બધા તેજી બ્રીલી અમી ઇતના મકામ નબી કરીમ તું વડતા નહીં નહીં ના જે નહીં સમજ મેરાજ વાલી રાત તક માર મસ્જિદ હરામ કાબતુલ્લાહ ના શિયાને બુરાક જિબ્રીલ અમીન લે કે આયે નબી કરીમ ચરણ લગે તે જનાબે જિબ્રીલ ਰੱਬੇ ਕਰੀਮ ਤੇ ਮਹਬੂਬ ਦੀ ਉਮਤ ਦੇ ਵਲੀ ਜਾਦਾ ਕੋ ਦੁਸ਼ਮਣ ਹੋਵੇ ਰੱਬ ਦੇ ਬਾਰੇ ਕੀ ਲਾਂ ਕਰਦਾ ਖਾ ਕੇ ਕਾਨਾ ਤੇ ਲਾਂ ਫਰਮਾਇਆ ਮਨ ਮਾਦਾਲੀ ਵਲੀਯੰ ਫਤਦ ਅਜੀਜ਼ੁਨ
مسئلہ کیس سمجھ آیا. حضرت سیدنا غوثِ اعظم, او جی غوثِ اعظم تو رب دے تسی بندیاں نوں غوثِ اعظم ہوندے مشکل کشا رب ہے, تسی علی نوں مشکل کشا مندے ہو, اور جناب غریب نواز رب دے ادھے غریب نواز تسی خواجہ ہے سلطان الاولیاء نوں مندے. جڑا لفظ ادھے وہ لفظ ہوندے میں آخیا علیم رب, علیم یوسف بھی, حفیظ رب بھی, حفیظ یوسف بھی, اور رؤوف رب بھی, رؤوف نبی کریم بھی, رحیم رب بھی, رحیم نبی کریم بھی. یہ طریقہ کار جڑا فرق اتھے وہ فرق غریب نواز وچ, وہ فرق لجپال وچ, وہ فرق غوثِ آدم وچ, وہ فرق داتا دے وچ. سبحان اللہ, جدوں حضرت جبرائیل امین علیہ السلام آئے سن اُتھے لے کے حضرت حضرت عیسیٰ والا کوفہ, دسو رب تو بغیر آ گیا رب دے علم وچ آ یا نہیں؟ رب منع فرما سی تو یہ کام نہیں کرنا, تو دے باوجود نہیں کرنا نہیں نا, رب دی مرضی آئی تک نہ بھیج رہے تھے. جبریل علیہ السلام آئے, معلوم ہوتا ہے کہ رب نے انہوں نے اس قابل بنایا, یہ طاقت دیتی حضرت یوسف علم والی طاقت دیتی, رؤوف اور رحیم ہونے والی طاقت رب نے نبی کریم نو دیتی, اس واسطے رب تعالی رؤوف اور رحیم اپنی شان دے لائق نبی کریم نو رؤوف اور رحیم رب نے بنایا, حضرت یوسف نو علیم و حفیظ رب نے بنایا. رب علیم و حفیظ اور رؤوف و رحیم بنن وچ کسے دا محتاج کسے دا محتاج نہیں. انبیاء والا غوثِ اعظم ہو, غوثِ اعظم بنن وچ کسے دا محتاج نہیں, جناب شیخ عبد القادر جیلانی غوثِ اعظم بنن وچ رب دے محتاج, رب دے محتاج, رب کریم داتا ہون وچ کسے دا محتاج نہیں. اچھا رب کسے نوں کچھ دیتا بھی ہے جی, پکی گل ہے. قرآن کی فرماتا ہے خالق کائنات نے اعلان فرما قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء دیتا بھی ہے.